بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب. ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا.
فإذا فرغت فانصب صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم العمين رسول الله وسلم عليك يا حبیب اللہ سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی غمزدوں کو رضا مجددی کے ہے غمزدوں کو رضا مجددی کے ہے غمزدوں کو رضا مجددی بے کسوں کا سہارا ہمارا نبی